السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم أستاذ كريمي économiste في الفيديو الجديد. الفيديو ديال l'introduction aux sciences économiques ou introduction à l'économie. Donc l'explication pour le bachelor, baccalauréat, économie et gestion بجميع les filières ديالو, et aussi pour la licence fondamentale إجازة الأساسية S1 économie gestion, et pour les étudiants اللي كيقراو l'économie générale ou l'introduction à l'économie في les différents établissements supérieurs publics ou privés. Donc la partie d'aujourd'hui c'est la partie numéro 24 اللي غتكون ان شاء الله l'épisode رقم 7 pour l'explication des opérations économiques. Donc on va essayer aujourd'hui de terminer les opérations économiques. نحاول ان نساليكم اليوم les opérations économiques. شفنا déjà les opérations sur les biens et services بجميع les formes ديالها. شفنا les opérations de répartition شنو اللي فيها. اليوم ان شاء الله نشوفوا اخر كاتيجوري ديال les opérations économiques اللي هما les opérations financières. Donc كنا كاين les opérations sur les biens et services اللي هما elles traitent la création et l'utilisation de biens et services. C'est l'utilisation de biens et services pour satisfaire un besoin de consommation. تسمى l'opération consommation. Il est un besoin final consommation finale. Il est un besoin intermédiaire يعني كنستعملوا هاد les biens et services pour reproduire un autre bien. Donc نهضروا على la consommation intermédiaire. Donc pour l'utilisation durable donc تسمى investissement ou formation de capital fixe. Il est qu'une utilisation ديال هاد les biens pour واحد stocker pour le stock اننا نستوكيو. Donc on parle de la variation de stock. إما إنا كنستعملوه pour les échanges avec l'extérieur, donc on a les exportations, l'importation. Donc il y a aussi les opérations de répartition. Aussi on parle de répartition de la richesse, ou la répartition de la valeur ajoutée créée par les unités productrices, et aussi le transfert le restant. Donc il y a une troisième catégorie il y a les opérations économiques, il y a les opérations financières. Les opérations financières. Donc c'est quoi les opérations financières? العمليات المالية. Donc شي حاجة finance شي حاجة مالية. Donc ce sont des opérations relatives à quoi? Relatives à la création, à la collecte et la mise en œuvre des moyens de financement nécessaires à l'économie. يعني هذوك الوسائل ديال التموين. يعني كنعرفوا ان ليكونومي راه محتاج ليه الفينانسمون. انا مثلا بغيت ندير ان بروجي، ندير واحد لانفستيسمون، واحد الاستثمار، واحد المشروع، خاصني الفينانسمون، خاصني التموين، خاصني المال باش نقدر ندير. دونك les opérations financières هما هذوك les opérations qui permet de financer l'économie. كنفينانسيو l'économie. Donc ce sont les opérations relatives à la création, à la collecte, يعني la création, الخلق ديال هاد les moyens de financement, la collecte ديالهم جمع ديالهم, et la mise en œuvre. يعني بحال قلنا الاستعمال ديالهم, la mise en œuvre. Des moyens de financement nécessaires à l'économie. Nécessaires à l'économie. Donc, هذوما les opérations financières هما مجموعة ديال les opérations اللي عندهم علاقة بلا création, la collecte et la mise en œuvre des moyens de financement nécessaires à l'économie. حيت l'économie كيحتاج الفينانسمون. اي activité économique راه ضروري من الفينانسمون. ما يمكنش ندير activité économique sans financement. Donc هاد les opérations financières ils constituent شنو كيمثلوا؟ ils constituent la contrepartie, المقابل, la contrepartie de la plupart
la plupart des opérations sur les biens et services et les opérations de répartition. يعني les opérations financières qui mettent le contrepartie المقابل ديال الاغلبيه ديال les opérations sur les biens et services حتى les opérations de répartition. Il y a اي opération sur les biens et services ou là sur la répartition ou là les opérations de répartition حتى واحد المقابل خاصها واحد le contrepartie financière. انا مثلا كونسوميت هذا كيتسمى في لي فيزيك ولا في لي ريال ولكن خاصني contrepartie monétaire ولا contrepartie financière. Donc هذا كيتسمى في monétaire اللي هو le paiement. Donc اي opération financière راه كتمثل contrepartie ديال opération sur le bien service ولا opération de répartition. Par exemple une opération de répartition ديال les salaires. Donc paiement des salaires. السالير خاصنا الcontrepartie المقابل هما يكون هاد la contrepartie financière. Donc c'est une opération financière. Donc toute opération sur le bien service et toute opération de répartition la contrepartie ديالها هما les opérations financières. Donc نشوفوا دابا الانواع ديال les opérations financières اللي كاينين. Donc de petit a كاينين les instruments de paiement وسائل الأداء. Donc par exemple pour payer une opération sur le bien et service ou là pour payer une opération de répartition خاصنا un moyen de paiement ولا un instrument de paiement. هذا l'instrument de paiement راه كيدخل في les opérations financières. Donc instrument de paiement وسائل الأداء. Donc هنايا on distingue entre deux types d'instruments de paiement. كاين عندنا les paiements internationaux يعني وسائل الأداء الدولية. les paiements internationaux يعني دولية. Donc هنايا ce sont les créances directement utilisables pour effectuer un règlement à l'extérieur du territoire national. يعني كنستعملوا des paiements internationaux باش نخلصوا مثلا l'extérieur. يعني مثلا حنا كنعرفوا ان les échanges avec l'extérieur l'exportation l'importation هادو ce sont des opérations sur les biens et services ولكن خصنا un instrument pour payer هاد les échanges extérieurs. Donc باش كنبييهم بلي paiements internationaux. les paiements internationaux اللي كاينين كنستعملوا les devises العملة الصعبة. les devises بحال مثلا الاورو الدولار كنستعملوهم باش نخلصوا. aussi كاين يسمى بلوغ financier. Donc c'est un moyen de paiement internationaux. كاين DTS ديال الفون مونيتير انترناسيونال. DTS هو droit de tirage spéciaux. Donc c'est un paiement international. C'est un paiement international ديال le fonds monétaire international. Donc aussi كاين عندنا les paiements nationaux هادو pour payer هادوك les opérations sur le bien service ولا les opérations de répartition اللي كاينين في le territoire économique هادوك كيكونوا في l'extérieur. هنا كنهضروا على les paiements nationaux. C'est quoi les paiements nationaux? Les paiements nationaux sont l'ensemble des moyens de paiement utilisés dans le territoire économique. Les moyens, donc moi, si l'ensemble des moyens de paiement utilisés dans le territoire économique. يعني كنهضروا على لا موني ناسيونال. بعبارة أخرى لا موني
ناسيونال، النقود المحليه. كاش بحال لي بياس ميتاليك، لي بياس ميتاليك ولا لا موني ميتاليك، النقود المعدنيه بحال لا موني ميتاليك، النقود المعدنيه بحال الدرهم، 5 دراهم، 2 دراهم، لا موني ميتاليك. لي بيي دو بنك، لي بيي دو بنك، لي بيي دو بنك هما الفلوس وراق اللي بحال 50 درهم، 100 درهم، 200 درهم. كاين لا موني سكريبتورال، لا موني سكريبتورال، لا موني سكريبتورال، لا موني سكريبتورال يعني بحال الشيك، الفيرمون، كنخلصو بالشيك بالفيرمون، كارت بونكير، هادو راه سون دي موين دو بايمون. دونك هادو هما لي بايمون ناسيون. دونك اول تيب كاين في لي زوبيراسيون فينونسيير هما لي انسترومون دو بايمون اللي فيهم لي بايمون انترناسيونال و لي بايمون ناسيونال. نشوفو دابا دوزيام اوبيراسيون فينونسيير اللي هي لي انسترومون دو بلاسمون، les instruments de placement. Donc les instruments de paiement, les instruments de placement, ce sont les créances qui offrent à un agent économique désireux de mettre en réserve la partie non dépensée de son revenu. L'instrument de paiement, l'épargne. Donc ملي كنهضروا على الانسترومون دو بلاسمون كنهضروا على ليبارني. يعني مثلا واحد لاجون ايكونوميك اللي عنده واحد الفلوس زايده، دونك تتسمى لا بارتي نون ديبونسي ولا لا بارتي نون كونسومي دو سون روفوني. شنو كيدير ليها؟ كيحاول انه يديرها في بلاسمون، انه يبلاسيها، انه بحال قلنا يدير على شكل ريزيرف. دونك بالنسبه لهاد لي زانسترومون دو بايمون اون ديستانغ كاين ما يسمى بلي تيتر، لي تيتر ا كور تيرم، كنلقاو فيها لي تيتر ا كور تيرم. المهم هادشي نتوما ما كديطيوش فيه ابخي. لي تيتر ا كور تيرم يعني انا مثلا عندي واحد الفلوس بغيت نستثمر ولا بغيت نبلاسيهم دون زين بونك ولا دون زون انتربريز ولا لا في لا بورس ولا شي حاجه. هادو هما لي بلاسمون. البلاسمون هو ان داك الفلوس اللي زايدين عندي كنبغي نبلاسيو فيهم في دون زين بونك ولا مثلا في لا بورس ولا دون زين انتربريز كنبلاسيهم، يعني كنستثمر فلوسي. دونك لي تيتر ا كور تيرم هما سو سون دي تيتر اللي كنبلاسيهم واحد المده اللي هي اقل من عام. يعني هما شنو هما لي بون دو كيس. مثلا بون يتسموا بون دو كيس، لي بون دو تريزور، لي بون دو تريزور. مثلا انا عندي فلوس بغيت نستثمرهم، بغيت نحطهم شكل بلاسمون، كنمشي لابون كنشري دي بون دي كيس، ولا كنمشي مثلا للتريزور الخزينه العامه كنشري بون دو تريزور وكنعطيهم، يعني بحال اللي كنسلفهم، هما بالمقابل كيعطوني لي زانتيري، راه كيردوا ليا فلوسي. دونك هادو هما لي تيتر ا كور تيرم. اوسي عندنا لي زوبليغاسيون، les obligations et les bons à moyen et long terme. Les obligations, سندات. شنو هما les obligations et les bons à moyen à long terme? Ce sont des instruments de placement، يعني وسائل ديال البلاسمون négociables qui peuvent être cotés en bourse et s'échanger sur le marché. يعني سندات. كيفاش سندات لي زوبليغاسيون؟ مثلا واحد لونتربريز محتاجه الفينونسمون، شنو كدير هاد لونتربريز؟ كتخرج ما يسمى بلي زوبليغاسيون، سندات، كتحطهم في لا بورس. كنجي انا مثلا عندي الفلوس بغيت ندير واحد البلاسمون، ما كنمشيش نحط فلوسي في البنكه، كنمشي لا بورس ولا المارشي فينونسي، كنمشي كنشري هاد لي زوبليغاسيون ديال هاد الشركه هادي. هنا راه كنبلاصي الفلوس ديالي، دونك كنعطيهم داك المبلغ باش شريت عندهم لوبليغاسيون. هما راه تيفوت المده ديال لوبليغاسيون مثلا عام ولا عامين ولا 3 سنين ولا 4 سنين، كيعطوا ليا فلوسي زائد لي زانتيري اللي كنربح عليهم. دونك غير هاد لي زوبليغاسيون نيغوسيابل. كيفاش نيغوسيابل؟ يعني انا نقدر نعاود نبيعهم لواحد اخر. المهم هادشي راه ابخي غادي ديطايو فيه اكثر. اوسي عندنا لي زاكسيون، الاسهم، لي زاكسيون
et part du capital social. C'est quoi les actions؟ اسهم. يعني شركة بغات تتقلب على الفينونسمون. شنو كدير هاد الشركة؟ كتمشي كتحط اسهم، ماشي ماشي اوبليغاسيون، اوبليغاسيون راه بحال اللي سلفتيهم. اكسيون كتولي شريك معاهم، يعني كنشري الاكسيون ديالهم، راه كنولي اكسيونير شريك مع هاد الشركة هادي. داكوغ؟ دونك يعني كنعطيهم فلوسي كنولي شريك معاهم في الاصل. هما راه ما كيردوش ليا فلوسي كيما كانوا كيعطوني زانتيري، نو، كيعطوني ما يسمى بلي ديفيدوند. لي ديفيدوند هو النصيب ديالي من الارباح. هذاك النصيب ديالي من الارباح اللي كل عام كيربحوا كيعطوني النصيب ديالي. الباغ دو كابيتال سوسيال كنكون اسوسي، ما كنكونش اكسيونير. خصنا نفرقوا بين اكسيون اي باغ دو كابيتال سوسيال. اكسيون يعني كتولي اكسيونير، باغ سوسيال كتولي اسوسي. دونك aussi عندنا les instruments de financement، آخر نوع ديال les opérations financières. donc c'est les instruments de financement. Normalement ce sont des opérations de financières. donc c'est quoi plutôt? Ce sont des créances niées d'un accord bilatéral entre un créancier, intermédiaire financier comme une banque, et un débiteur. يعني واحد instrument de financement. يعني تنهضروا على لي كريدي. كنقول l'instrument de financement لي كريدي، كنهضروا على لي كريدي. يعني لي كريدي كاين créancier وكاين débiteur. كنهضر على كريدي كاين créancier اللي هو كيتسوى لذاك لو بريتور اللي كيسلف، وكاين ما يسمى بديبيتور. ديبيتور هو لومبرانتور، يعني هذاك الشخص اللي كيسلف. دونك نو كيعطي كريدي، ولا كيتسمى اوسي ديت ولا امبران. بحال امبران، ديك كلمه امبران صحيحه. دونك كاين لي زانسترومون دو فينونسمون. دونك بالنسبه لهذا الفينونسمون كما يسمى بالفينونس، كيقدر يكون ديريكت ويقدر يكون انديريكت. انا كنهضروا على ديريكت، يعني باغ اون بانك. الكريونسي هو اون بانك، يعني انترميديير دو لا بانك. دونك بالنسبه لي كريدي كاين لي كريدي ا كور تيرم، لي كريدي ا كور تيرم اللي كيكونوا سميتو، يعني هذا كتكون ليشيونس ديالهم، يعني هادو غومبورسي دون اون ديري انفيريور اي ان اني، يعني كيكونوا كيتخلصوا في اقل من عام. كنمشي نتسلف من عند البنكه، ولكن كنخلصهم في واحد المده اللي هي قليله، اقل من عام. دونك هنا كنهضروا على لي كريدي اكور تاع بحال لي سكونت كوميرسيال، بحال افونس. المثال ديالها الاسكونت كوميرسيال، وكاين الافونس. لافونس مثلا لا بنك عطاك واحد لافونس. كاين لي كريدي ا موين اي لون تيرم، يعني هادو كيتخلصوا في واحد المده اللي هي اكثر من عام. يعني كنمشي نتسلف واحد الكريدي، الا كنت غنخلصوا اقل من عام كنهضروا على الكريدي ا كور تيرم. الا كنت غنخلصوا في اكثر من عام هذا راه موان ان اون، هادو بليس ان اون. داكوغ؟ هنايا لي كريدي بالانواع ديالهم: كريدي ديكيبمون، كريدي ايموبيلي قرض عقاري، كريدي ايموبيلي، كريدي دو كونسوماسيون، اكسيتيرا. دونك هادو هما لي زوبيراسيون فينونسيير. دونك راه دابا سالينا لا بارتي ديال لي زوبيراسيون ايكونوميك. دونك جيسبر انكم فهمتوا مزيان هاد لي زوبيراسيون ايكونوميك. دونك او ريفوار حتى لا سيونس جايه ان شاء الله. السلام عليكم.